أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا لا يذوقون فيها بردا ولا शराबा ना चखेंगे वहां कुछ मजा ठंडक का और ना पीना मिलेगा कुछ इल्ला हमीमा व गस्साका मगर गर्म पानी और बहती पीप जज़ाअन विफाका बदला है पूरा इन्नहुम कानू ला यरजून हिसाबा उनको तवक्को ही न थी हिसाब की वकज़्ज़बू बिआयातिना किज़्ज़ाबा और झुठलाते थे हमारी आयतों को मुकराकर वकुल्ल शैइन अहसैनाहु किताबा और हर चीज हमने गिन रखी है लिख कर फज़ूक़ू फलन नज़ीदकुम इल्ला अज़ाबा अब चखो कि हम न बढ़ाते जाएंगे तुम पर मगर अजाब इन्न लिलमुत्तक़ीन मफ़ाज़ा बेशक डर वालों को उनकी मुराद मिलनी है हदाइक़ व अअनाबा बाग हैं और अंगूर व कवाइब अतराबा और नौजवान औरतें एक उम्र की सब व कअसन दिहाक़ा और प्याले छलकते हुए ला यस्मऊन फीहा लग़वन वला किज़्ज़ाबा न सुनेंगे वहां कोई लग़व बात और ना मुकराना जज़ाअन मिन रब्बिका अताअन हिसाबा बदला है तेरे रब का दिया हुआ हिसाब से
رب السماوات والارض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا، جو رب ہے آسمانوں کا اور زمین کا اور جو کچھ ان کے بیچ میں ہے، بڑی رحمت والا قدرت نہیں کہ کوئی اس سے بات کرے۔ یوم یقوم الروح والملائکۃ صفا، جس دن کھڑی ہو روح اور فرشتے قطار باندھ کر۔ لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا، کوئی نہیں بولتا مگر جس کو حکم دیا رحمان نے اور بولا بات ٹھیک۔ ذالک الیوم الحق، وہ دن ہے برحق۔ فمن شاء اتخذ الی ربہ مآبا، پھر جو کوئی چاہے بنا رکھے اپنے رب کے پاس ٹھکانہ۔ انا انذرناکم عذابا قریبا، ہم نے خبر سنا دی تم کو ایک آفت نزدیک آنے والی کی۔ یوم ینظر المرء ما قدمت یداہ، جس دن دیکھ لے گا آدمی جو آگے بھیجا اس کے ہاتھوں نے۔ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنْتُ تُرَابًا، اور کہے گا کافر کسی طرح میں مٹی ہوتا۔